بھوئیں دا شہر پھر کے ہݨ شاپنگ کر کے وغیرہ اساں ہک جوس the glass ہݨ پی گھنوں، گنے دا جوس پینے تے تہاکوں ماحول ݙکھینے کافی زیادہ ہک باقی تاں خوبصورت ہے، بس روڈ دا۔ علیکم ویور، میں تہاݙا دوست سید منظر گیلانی، تساں ݙیہدے پئے میرا بادشاہ ٹی وی چینل۔ تے امید کریناں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ اڄ دی ویڈیو شروع کریندے ہیں۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا شروع کریندے ہیں مزیدار۔ اڄ دی ویڈیو سپیشل کجھ دوستاں واسطے، کیونکہ ہک جیڑھے علاقے اڄ میں ویندا پیاں، اوں علاقے کوں تقریباً پہلے روہ دا علاقہ آکھیا ویندا ہئی، تے لیکن اڄ اوندی کیا بلے بلے شان ہے اوں علاقے دی، تے او ڄل کے تہاکوں ݙکھیندے۔ تے ویڈیو دے بالکل نال رہوݨے تے تہاکوں ݙکھیندے کتنا خوبصورت ترین ماحول ہے اڄ۔ تے ݙسیندا نہ میں پہلے کتھاں ویندا پیاں، تساں آپ گیس کریسو تے میں تہاکوں لاسٹ وچ لازمی ݙساں۔ اساں ڄل کے پیارے دوست ذیشان ہے تے پچھیندے ولا اڳوں توں بعد۔ اساں ایں ٹائم پہنچ چکے ہیں پیارے بھائی وقاص گیلانی کولو۔ اڄ ساݙی پہلی ویڈیو وچ انہیں دا چہرہ آندا پئے، انہیں دا دیدار کریسو۔ وقاص شاہ، کوئی ساݙی پبلک واسطے، ویور واسطے سلام دعا کر چھوڑ۔ ہاں، تیری اساں ویڈیو ݙیہدے رہنے ہیں۔ کہ چنڳیاں لڳدیاں؟ بہت چنڳیاں لڳدیاں یار۔ زبردست۔ ہاں، تہاݙیاں محبتاں ہن، کمال محبتاں ہن۔ تہاݙے نوکر ہیں، تابعدار ہیں۔ مہربانی، مہربانی۔ ساݙے شاہ، شانہ شاہ سݨاݨ دے وے۔ ݙیکھو، شانہ شاہ۔ اے ݙیکھو، اے ݙیکھو، ذیشان ادھر کھڑے تھیا۔ محمد الیاس شاہ۔ کمال محبتاں ہن وقاص شاہ صاحب۔ ہاں جی دوستو، اساں روانہ تھی ڳئے ہیں ذیشان حیدر کوں نال لا کے۔ ہݨ اساں درکاݨی والے سائیڈ تے ویندے پئے، بھوئے والی سائیڈ تے۔ جے تہاکوں میں آکھے پہلے میں تہاکوں ویڈیو نال ݙساں، لیکن ݙس ٻیٹھاں۔ چلو، اے میں بعد وچ وائس ریکارڈ کریندا پیاں، کیونکہ پہلے اتھاں مسئلہ ہئی، شور ہئی زیادہ، ٻہوں زیادہ۔ تاں میں آکھے ڄل کے ݙکھیندے۔ ݙیکھو، اتھوں پہلے، کئی وقت پہلے روہ دا شہر ہئی، نہ کوئی فصل ہن، نہ اتھاں کوئی، مطلب ہے، سرسبز علاقہ ہئی، روہ دا شہر ہک آکھیا ویندا ہئی بھوئے والی سائیڈ کوں۔ لیکن الحمدللہ ہݨ انہیں دی ݙیکھو فصل کیویں زبردست واہندے پئن، اڄݨ مزید تھئے کھڑن، باغات، باغ ہن اچھے اچھے، مالٹیاں دے باغ ݙیکھو، کݨک ݙیکھو، زبردست ماشاءاللہ، کتنا ہی خوبصورت ترین اے سین ہے پیا، جیڑھا نا روہ دے وچ، حالانکہ جتھاں پاݨی دی کمی ہے، جتھاں درخت نہ ہوندے، کیونکہ پاݨی ہوندے تاں ہر چیز ہوندی ہے۔ تاں الحمدللہ انہاں دا ماحول ݙیکھو، اے مسجد ݙیکھو، کتنا ہی پیارا سین ہے مسجد دا، ماشاءاللہ جی، زبردست۔ اے ݙیکھو کیویں زبردست مسجد ہے۔ اور ݙیکھو انہاں نال سرسبز زبردست علاقہ، جیڑھا نا بڑے ہی میکوں، میرے دلی خواہش ہے کہ ایں علاقے دی میں ویڈیو بݨاواں ونڄ کے۔ تے بھوئے دی عوام کولوں ضرور ہے کہ تساں اپݨے علاقے کوں ݙیکھسو۔ ݙیکھو مالٹیاں دا باغ ہے سامݨے، ݙیہدے پئے مالٹیاں دا باغ ہے، کتنا پیارا سین ہے۔ تے مزے دی ڳالھ ہے، اتھاں ٻیر ہی ٻہوں ہن، ٻیر زبردست اتنے ہن، اتنے ہن، میری سوچ توں ٻاہر ہن۔ اے ݙیکھو سئیں پٹھاݨ دنبے گھدی ویندن۔ تے ول ٹنڈڑیاں وی کافی ہن پیاں رستے اچ۔ تے اساں پہلے انہاں چشمہ نہیں چاتا، بھل ڳیاں، میرے ذہن توں لہہ ڳئے۔ اتھاں ونڄ کے ولا چشمہ گھن گھدے سے، کیونکہ ذیشان حیدر دی اکھیں اچ بس ݙیکھݨ جانا ہن، اتنیاں ٹنڈڑیاں ڳئن۔ تاں ماشاءاللہ جی زبردست، ݙیکھو اساں سپیڈو سپیڈ بھوئے دی تیاری نال پئے نے۔ تے اور تساں کمنٹ لازمی ݙسیسو کہ تہاکوں کیویں ویڈیو لڳی۔ اے بھوئے شہر وچ پہنچ چکے ہیں اور شہر دا ݙیکھو بازار دا وزٹ، اے تقریباً لائیے صدر بازار کولوں ای وݙا بازار ہے بھوئے دا۔ ہݨ اساں چپلی گھندے پئے ہیں، نال ہی سوٹ شاپنگ وغیرہ کریندے ہیں۔ بھوئے دا شہر پھر کے ہݨ شاپنگ کر کے وغیرہ اساں ہک جوس the glass ہݨ پی گھنوں، گنے دا جوس پینے تے تہاکوں ماحول ݙکھیندے۔ کافی زیادہ ہک باقی تاں خوبصورت ہے، بس روڈ دا مسئلہ ہے پیا۔ بھوئے دی عوام، تساں میݙی ویڈیو ݙیہدے پئے سو، اے روڈ دا اپݨا کم پکا کرو۔ باقی شہر دی کوئی ماشاءاللہ زبردست تھی ڳئے، میں خود بڑا پسند ہے۔ تے باقی روڈ والا مسئلہ ہے پیا، اے روڈ والا مسئلہ کلیئر۔ میݙا ݙیکھو، چا صحیح ٻیٹھی ہے؟ کیویں ماحول اچھا لڳے؟ زبردست ہے۔ ہاں۔ انجوائے کیتی؟ ایہو روڈ والا مسئلہ ہے نا؟ ایہو روڈ والا، باقی سارا نظام زبردست ہے۔ موٹر سائیکل دے پچھوں بیک سائیڈ تے میں ٻیٹھا ریہاں اور اینڈ تے جیڑھا نا والاں دا دھوں نکلدا ٻیٹھے، ہݨ جیڑھا نا ہتھ ماروں او ہتھ ہی پھس ویندے والاں دے وچ۔ تاں واسطے میں خود ہی حیران تھی ڳیا کہ اتنا مطلب ہک ساتھ نہیں ہوندے او پکے، اوہو جیہے وال تھی ڳئے۔ وت ساݙا ہݨ بھوئے چوں کھا پی کے بس اتھوں روانہ تھی ڳئے۔ شاپنگ کیتی سے، ٻہوں مزہ آ ڳئے۔ ذیشان حیدر سپیڈو سپیڈ ہے، بس ہݨ واپسی تے ارادہ بݨائی ویندے ہیں۔ تے اساں آکھیے جو نا اڄ بھوئے دا ماحول عوام کوں ضرور پسند آیا ہوسی۔ تساں میݙے ویورز ہیوے، تہاݙے واسطے سپیشل اچوں سپیشل چیز آݨݨ میݙے اتے فرض ہے۔ تاں واسطے جیڑھا نا میں کوشش کریندا رہنداں کہ ہر ویڈیو مختلف مختلف جگہ دی ہووے تے اور مختلف ٹاپک دی ہووے۔ تاں انشاءاللہ بیسٹ ٹو بیسٹ ویڈیو انشاءاللہ آسن رہندے میݙے چینل تے۔ تے تمام دوستاں کولوں ایہو ہی ہک چھوٹی جئی سمجھو چا گزارش ہے کہ میݙے چینل تے وزٹ لازمی کیتا کرو، یوٹیوب چینل تے۔ تاں اتھاں ونڄ کے سبسکرائب کریسو تے نال ہی بیل آئیکن کھڑے او پریس کریسو۔ تے فیس بک تے ہی تہاکوں ویڈیو مل جان تے نال ہی نال تہاکوں میݙے چینل تے، چینل ہی بادشاہ ٹی وی ناں دا ہے۔ تے ہݨ اساں صحبت دا اتھاں پروگرام بݨائی ٻیٹھے ہیں ٹبی ہوٹل تے۔ صحبت کھویندے پئے ہیں ذیشان حیدر کوں۔ ذیشان حیدر کیویں چپ چپ لائی ٻیٹھے، بھائی نہیں تھیندی ذیشان حیدر دی۔ ہݨ اساں ٹبی کولوں سدھا ولا گھر اپݨے واپسی ہیں۔ تے نال ہی نال جیڑھا نا میں آکھیے ذیشان کوں توں کیمرہ نپ تے اساں ڈرائیو کرینے۔ تے مزہ آ ڳئے۔ انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو چ۔ اللہ حافظ۔